انبياء مول کیا انبياء بوس اکدا عرب مدینہ پاک اس من بیت مدینہ پاک اس من یوزمو علاوال عمر ما سو کن جائے دوبک اس کر بیان کیا کر بیان میجو نام باش احمد یوار یاد نماز اڑ تو اللہ نہ وکد گسب بنا یم نہ تور کی دوبک نہ اس کرو عشاء پات عشاء پات کچھ نماز پڑھ اون عمر نشما چلا تے عمر کم نواز برال گوس تو گئی کام تو روٹ ہاس کور میں بیان مش وتے ونا میں اس کرے کام اس نیاو اخ مدینہ ینور سٹو مولوی اخ سیت کوت دہان دون ہے ایم یہ کی اس کرے اس ایم اس نے تفر کیدت کیم تو تو چھو غلط یہ چھو غلط ہو چھو غلط یہ چھو غلط یہ چھو سورے غلط تو کر ہس تاسے کات کاسے کات کیم اس موسر انے مولوی سیت نون علاوہ ان پت الٹا ان کیا کرن وہ ما ہکن دہ تو برو یل دیتا سروی دوبن یہ محنت سری سین الٹا کرت مے سے چلو کور میں تے دونس گنڈ شاید بیان میں ونی مس کی مول وس کا تھا پتا پتہ کر میں دربار میں سے سمک میں میں اس کی کتاب آنی ہے میں من تم کتاب کا جش آنی اور آنی تے اس میں کتاب یل بغت مش کتاب بیان آ وہ یت بیت اس مولا عدنان صاحب تے میں سوئی بیت اس کی سوئی وچ اس مسجد نبوی اس میں نبر کن بیت بیت سے میں تو بگئی مو وضو کرت اس کال گاو کیا تھی بڑے لوگ جمع ایم سے پنے سوال کر میں شروع میں کر مولا عدنان صاحب پوری جلدی بال برحال با جلدی میز من سے کیا دلی دوپن بوسے گم اور ونان بوسے گم اللہ والے سے امن تو میں تفر کر لم کیا ون میں تو ہت غلط یہ غلط یہ غلط مز آسا ون اللہ والے کیا غلطی دے فضائل اعمال سے غلط فضائل اعمال کیا مجھے تر مز کیا دن تر مجھے تہ یہ دنیا مز کن مز کیا مجھے تعالیٰ ون ساروی کھت غلط چیز کیا تر مز دن تر مز ون میں عجیب کتھا تات مز لکھت کس نے ولی خدا آو تم پر نا تو من قوت روزے پاکس پہ ام لوگ ون یا رسول اللہ پن دست پاک کر تو بہ کرمو تو کیا دیدار بہ کر موئی ات ام پور یہ ات درا دست پاک ام کور تک کیا وشت ام من نیرا دست پاک کس ونان ارے تر پھر ارے مولوی ون اس کا مز ون سا لالا امک جواب دما بہ قرآن سیت کن حدیث سیت دوپن نا بخاری شریف سی حدیث سیت میں ہسا بوس مے ٹھیک نا غور علم وار کر برا علم سمجھان فور علم لگان زیادہ کس سمجھانس تیر ہو کر چپڑ چپڑ کس یس سمجھ سہ کوکر اکی زنگ تس کیا کر لیکن علم بہرحال مان کت فور مے تشیا کورمت معراج واقعہ چھ پتہ دوپن اہن مے معراج کس واقعہ مز پتہ حضور علم مسجد اقصاس من سائے حضورن کر امامت پت کن کس اس دوپن تمام انبیاء میں یل سوری پیغمبر ہک نیر دست پاک یوز نیر کیا یل سوری پیغمبر رانا سوری اور یل پیغمبر سوری دست پاک ہے لیکن کڑن واجن ذات حضرت اللہ پان ہک نہ نیرت یہ چھ تھاون عقید من من پان ہے کان پیغمبر چھ اسن پن اختیار کی موئز کرام چھ اسن کتھ حق اتن مس اللہ تعالی سن بیکس اتن اسا کی بخاری ما چھ روایت موجود اج دا سم کے حضرت موسی تہ حضرت آدم علیہ السلام یہ چھ بخاری مس آج نہ بخاری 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 ساری حضرت آدم سمکے حضرت کس موسیٰ علیہ السلام او جلی دمنس بابا تو چھو ٹھیک دمنس آنس تو چھو وز آدم دمنس آن آدم آچھو سے چھو کرنا کا پنیا دست پاک خدا ان پوت آنس چھو کرنا کا رب العالمین فرشتن ونا امس کریو سجد سو بنو اک مسجود الملائک دمنس آنس پترو نا کا ربن جانتس میں دمنس آنس تتی اس کا عش کرنا تو آنس ات سا ون تو بہت اس کل کھن درف در سن کی ون حضرت کم ٹھے سن کڑت یہ کم آئے نا کھن نچو کر حضرت آدم بلا بوڑ بوڑی دس آدم آدم ون چھکا موسا دس آنس سہ بنو نا ربن پیغمبر آنس ٹھے دس نیا تورات آنس سہ بنو نا کلیم اللہ سہ اسا مناجات کر دس آنس دپنا یہ ون تو تورات مزہ اسا لکھت تورات کر آئے لکھنے میان زینہ برو کی میان زینہ پات یہ گوڑت ازدس مز آمد لکھن مجھے دپن تر مز اسا لکھت آدم کھی سہ کل اہن تر اس لکھت دپن روبن یہ گوڑت تہ لکھمت مے کا چھ ون مین پیغمبر فرمو آدمن زیون آدمن مے چھ یہ واقعہ ون مے چھ بدل واقعہ ون یعنی کہ آدم تو موسیٰ کر سمکھائے آدم تو موسیٰ کر سمکھے وچھ یا تو گو موسیٰ گوڑا سمکھا کت مز آدمس مز یا اس آدم آو کس زمانس مز دوبارہ آو زندہ کرنے کس زمانس مز
موسا سن زمانت مت اور مردہ ہیک زندہ گژھت عیسان کر مردہ زندہ ارے عیسان کر مردہ زندہ اللہ تعالیٰ ہیک نہ مردہ زندہ کر حضرت آدم ول سا کسن مس کس کات یل من پان وی کات کر حضرت آدم کر مناظر بحث مس جون کی حضرت آدم یل حضرت آدم ہیک نیرت مینس پیغمبر ہیک نہ دس دے بعد میں ہیک نیرت یہ کہاں کت اور سون عقید انبیاء چھ زندہ یہ حیات و نبی کیا عقید یہ خام کا تو کرو معراج کو واقع اگر معراج کو واقع زیان مز روزی سے حضورن پرن انبیاء علیہ السلام نماز سے کسنے ساری مسئلہ حل انبیاء علیہ السلام چھ حیات اور ام یاما چھ ساری کھت بوڑ حیات اس حضرت نبی پاک اور اتی یہ ہوتا کہ رب العالمین یا جائے یس امن ایک بات نہ کہاں پریشانی چھ کہیں تین مسجد حرام مسجد اقصاد مز کرین جمع حضورن پرن تم نماز پچھ حضور کھسان آسمانس مز حضور آسمان مز گھسان کم سے ملاقات پیغمبر سے ملاقات کہاں پریشانی چھ نازان ولی سند کرامت پیغمبر سن معجزہ ہیکن سے پریشان کنا عقل سے سمجھتا کہ لیکن مانون چھ دبا سن مقدم صبن کھو اگدا سوت جہان گرن ایک وٹے بات کسن کرن صاحب ہو سوت جہان کرن کت کنا کھے وچھو تو پیغمبر کت موسی علیہ السلام پنے قبر مسجد موجود مسجد اقصاص مسجد موجود اور شیمس آسمانس پہ موجود یل رب العالمین یس ات ہیکن سے انکار کرتا تو ون میں سوری عقل ہور ات مہ کرتو انکار کیتن بہرحال حضور علیہ السلام سائے مسجد اقصاص مز پڑھنوک نماز اور مسجد اقصاص مز بہ تعارف کیا کر آدم و تم کور تعارف ابراہیم کور پن تعارف سلیمان کور پن تعارف موسی علیہ السلام کور پن تعارف عیسی علیہ السلام کور سوڑ سہ تعارف سہ بدو امام صبح پوچھو سما ون تو معراج رات ات لگ رات ات لگن دہ رات بیان کر اکس رات مز کیا گھس مسئلہ حل میون اخ گنٹ کت پوش ات ہک گھت وہ زمین سے پہ کت مے سٹرو سٹرو مے کور زیادہ جھوٹا کیتن حضور علیہ السلام سائے مسجد اقصاد مز اور ات پہ آو حضور علیہ السلام کھل کت کت ات آو کرنا لفٹ استعمال کیا کرنا ہتن کیا برا ات کیا لفٹ کت تھی ہکو نمجھ دے کہ ویت کس طرح مکلیا تہ ٹائم البتہ آج لوگ بحث کر